مریم کا فاطمہ سے بڑا
عبادت ہے فاطمہ اس کائنات میں دلہن جو لازوال ہے اس کائنات میں رخصت ہو رہی تھی شکل خدا کے ساتھ نبی ہے آسرا پیراں دا امیراں دا فقیراں دا قطباں دا کلندراں دا غوثاں دا عبداللہ دا اماماں دا صحابیاں دا تابعیاں دا تبا تابعیاں دا آدم تو لے کے عیسیٰ عیسیٰ سے قیامت تک نبی ہے آسرا جن شک ہوئے کھ مر رہے نبی ہے آسرا کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین سورہ دہر دی آیت تلاوت کیجیے
ساری دنیا دی اللہ کو منگو پیر فقیر اولیاء انبیاء سارے اللہ کو منگو تے اللہ کو منگنا چاہیے لیکن اللہ تین دن جبریل کل کے آخیا میرے کو منگ دے کدی سجدہ دا حوالہ پا کے منگو تو چوکھا دیا سجدہ روزہ رکھیا پاک محمد مصطفیٰ دی پاک بیٹی دے کے کھانا لایا تے باروں آواز آ گئی کریم باپ دی کریم بیٹی سخی باپ دی سخی بیٹی سچے باپ دی سچی بیٹی فرماندیاں نے پہن فضا اج دا کھانا اس مسکین نو دے تین دن سجدہ کرو منگدا رہے جنوں نہ بھوک لگدی تے جس نہ کدی کھادی تین دن آ کے دستا رہا ہے کہ جی منگنا جی تو ایتھوں منگو فرشی سلطان الہند غریب النواز خواجہ مولا چشتی میری فرما رہے نے شاست حسین پوچھا گیا مولا علی بادشاہ دے 18 پتر نے جناب عباس جناب عون جناب عبداللہ جناب جعفر جناب عثمان بڑیاں بڑیاں شانہ روپا اس کا جلالہ مرے حسین شاہ کیوں ہے بادشاہ فرمان دے میں حسین نو علی دی وجہ کو ساتھ نہیں رکھیا 16 پتر لکھا شانہ دے مالک نے پر محمد نانا حسن تے حسین شاست زہرا دا لالے اپنی ماں دی وجہ تو دینے پناہ بے مثال اپنی ماں دی وجہ تو دینے پناہ بے مثال اپنی ماں دی وجہ ہر ایک بازی حسین جیتا ہر ایک بازی حسین کا ہر جوان غازی حسین کا ہر جوان غازی
حسین جیتا ہر ایک بازی حسین کا ہر جوان غازی حسین راضی خدا بھی راضی حسین سے آج تک نمازی حسین ہر انبیاء کا ماضی حسین آدم سبھی قبل تھا حسین کا نام مصطفیٰ ہے تمہارا ادراک بے خبر ہے تجھے خبر کیا حسین کیا ہے تجھے کیا خبر ہے حسین کیا ہے دو منٹ کی گل کرنی ہے مسلمان دی کرنی سکھان دا پیر نام ہے بابا گرو نانک اج کل دے پوترے دی کتاب چل رہی جہاں نام ہے حسین ہے حسین میرا بابا گرو نانک سچ سور کے چیلیاں دے وچ بیٹھے نے پیدل لنگر کراؤ تو تھوڑا پیچھے ہو جاؤ مہربانی جناب جی شکریہ جی خیر میرے شہر جی کسی مرید آخیا بابا جی اج لگتا جی میں جگت گرو تھی میری شان چکلف آخر جی میں سینا گٹھ چوڑا کر لینا بابے گرو نانک نے آخیا جگت گرو تھی ہو بابا کٹھا ہو کے آخر لگا نہ بے نہ جگت گرو حسین ہے ایسا گور نہ کو ایسی کرمی کر گیا جگ جب سنے تب رو بندہ اٹھ سکے بابا جی سمجھ نہیں آتی پیر تو ساڈا ہے تعریف مسلمانوں کے پیروں کی کرنا ایسا کہ اکل نو ہاتھ مار حسین ہندو مسلم سکھ عیسائی کا رولا نہیں حسین انسانیت کا پیر جتھے جتھے انسان ہے ادا ادا رہبر حسین ہے انسان بھی غیرت مند ہے جتنے ادا ادا مرشد حسین ہے تو مرید آخ لگا پھر ذرا اور تھوڑی جی روشنی پاؤں اس پاک ساتھ دے کے میرا دل کر دیا تھی تھوڑا جہا اور ذکر کرو بابا گرو نانک فرمان رہا ہوں میں دسا جن جنگل مولا بنایا جن جنگل مولا بنایا کون حسین جن آؤ ایک نوری نو بخشوایا جاندیا ایک ناری نو بخشوایا جن جنگل مولا بنایا جن جنگل مولا بنایا جن اللہ نو اللہ صدا لیلہ من المسجد الحرام الى المسجد الاقصى الذي
ਓਏ ਚੌਥੇ ਫਲਕ ਤੇ ਯਾਰ ਗਿਆ ਕੋਈ ਦਾਸ ਦਾ ਤੇ ਹਾਰ ਗਿਆ ਮੇਰੇ ਕੰਮੀ ਵਾਲਿਆ ਮਹਿਬੂਬਾ ਤੂੰ ਲੰਘ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਪਾਰ ਗਿਆ ਨਬੀ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਜਾਵੇ ਕਫਨ ਸਵਾ ਕੇ
رب سان سنگ فقیر ہو شہر بغداد دے ٹکڑے منگ سا یا حضرت باہو منہ کر سا میرا میرا شہر بغداد دے ٹکڑے منگ سا منہ کر سا میرا پیغاس منگائی جاتی ہے سینوں میں سمائی جاتی ہے یہ چادر میں سرم سے نہیں یہ چادر میں ساگر سے نہیں آنکھوں سے پلائی جاتی ہے لے بتائے دیتی ہوں تجھے میں خانوں کا پتا بتہ مشہد خرسان سا میرا خورشید مدعا میرا برج شرف میں ہے ایک ساقی کربلا ایک نجف میں ہے پیتا ہوں جھوم جھوم کے پیتا ہوں جھوم جھوم کے پیتا ہوں جھوم جھوم کے I'm not lost.
नौकरी पेश करनी है सुनाना तुम जिसको भी मिला है जिसको भी मिला है वो मुकद्दर से मिला है से जो खड़ा हूँ ये करम है तेरा सैयद नजर हुसैन शाह बादशाह पूरे कद से जो खड़ा हूँ ये करम है तेरा मुझको जुमने नहीं देता है सहारा तेरा फिरा जमाने की चार जानो निगाह यक्ता तुम्ही को देखा हस
حسین دیکھ جمیل دیکھ نگر تمہیں سا تمہیں کو دیکھا جس جس دی نظر سید پیر نظر حسین شاہ تے پیندی جس جس دی نظر سید پیر ناصر حسین شاہ تے پیندی ایک دوجے نو ایہو کہندی تو میرا آسرا Oh,
ਉਸ ਦਾ ਨਾਮ ਚਤਾਰਨ ਵਾਲਾ ਤੇ ਕਿਸੇ ਮੈਦਾਨ ਹਰ ਦਾ ਨਾਮ ਸੋਮਣਾ ਬੇਚਾਰਾ ਇਲਾਹੀ ਬਾਕੀ ਖਲਕਤ ਵਾਂਗ ਪਤੰਗਾਂ ਮਸ਼ਰਫ ਲੈ ਕੇ ਮਗਰਬ ਉਹ ਮੇਰੇ ਨੌ ਸੌ ਪਾਇਆ ਲੰਗਾ ਮੇਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਹਿਲਾ ਸੀ ਡੀ ਐਲਬਮ ਜਿਹੜਾ ਟਾਈਟਲ ਨੇ ਹਜ਼ੂਰ ਨੌ ਸੌ ਗੰਦ ਬਖਸ਼ ਦਾ ਡਿਵਿਰਤ ਪਕਾਇਆ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਕਿਸੇ ਕੋਨੇ 'ਤੇ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਸਜਦਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦੇ ਸਦਕੇ ਆਪਣੀ ਕੋਈ ਮਿਸਾਲ ਨਹੀਂ ਹੋ ਜਾ ਤੂੰ ਨੌ ਸੌ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਤੂੰ ਨੌ ਸੌ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਤੂੰ ਨੌ ਸੌ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਹੋ ਜਾ ਤੂੰ ਨੌ ਸੌ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਨਜ਼ਰ ਸ਼ਾਹ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਨਜ਼ਰ ਸ਼ਾਹ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾ ਇਹਨਾਂ ਪਾਕਾਂ ਨੂੰ ਰਲ ਕੇ ਪਾਕ ਹੋ ਜਾ ਇਹਨਾਂ ਪਾਕਾਂ ਨੂੰ ਰਲ ਕੇ ਪਾਕ ਹੋ ਜਾ ਬੱਚਾ ਚਾਰ ਕੇ ਚੰਗ ਦੇ ਵਿੱਚ ਬੈਲੇ ਬੱਚਾ ਚਾਰ ਕੇ ਚੰਗ ਦੇ ਵਿੱਚ ਬੈਲੇ ਤਾਂਗੇ ਜੱਟ ਵਾਂਗੂ ਤੂੰ ਵਿਚਾਰ ਹੋ ਜਾ ਤਾਂਗੇ ਜੱਟ ਵਾਂਗੂ ਤੂੰ ਵਿਚਾਰ ਸੇਵਾ ਤੇ ਚਿੰਦਾ ਮੰਗ
ਗੁਰੂ ਮੰਗੇ ਸੇਵਾ ਤੇ ਚੀਲਾ ਮੰਗੇਗਾ ਦੀਵੇ ਨਾਲ ਜੋ ਲੱਗਦਾ ਨਹੀਂ ਦੀਵਾ ਦੀਵੇ ਨਾਲ ਜੋ ਲੱਗਦਾ ਨਹੀਂ ਉਥੇ ਬਲਨ ਦਾ ਕੋਈ ਸਬਬ ਨਹੀਂ ਬਲਨ ਦਾ ਕੋਈ ਸਬਬ ਨਹੀਂ ਦਬਾ ਇਲਾ ਕਦੇ ਕਿਨਾਰੇ ਨੇ ਦਾਸ ਦਾ ਇਲਾ ਕਦੇ ਕਿਨਾਰੇ ਨੇ ਦਾਸ ਜੇ ਵਸੀਲੇ ਦਾ ਕੋਹ ਤੇ ਦਬ ਨਹੀਂ ਵਸੀਲੇ ਦਾ ਕੋਹ ਤੇ ਦਬ ਨਹੀਂ ਹੋ ਮੁਰਸ਼ਦ ਰੱਬ ਤੇ ਵੀ ਸਰਦਾਰ ਸਾਇਆ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਨੇ ਕਾਫੀ ਬੜੀ ਫੜ ਬੰਦਲੀ ਬਦਲ ਦਿੱਤੀ ਗਾਣੇ